جی سڄݨو، السلام علیکم۔ اے ساݙے ہک سڄݨ the channel ہے، سندر ٹی وی 12۔ ایندی گھنٹی تے زور وی ݙیسو، ایکوں شیئر وی کریسو۔ تہاݙیاں محبتاں۔ ہک شعر ہے، ساکوں سیجھیں تے نندر نئیں آندی، تیکوں لوکیں دے ہاں تے نندر آ ڳئی۔ ذرا پیر سنبھال کے رکھ سانول، میکوں لڳدے ݙر ہن نانگیں دے۔ تیکوں جون اسمان دے راہ ݙیندے، اوندی سوچ دے پر ہن نانگیں دے۔ ہیویں جے تئیں حسن دی نگری وچ تیݙے ڈھیر سفر ہن نانگیں دے۔ جتھ صارف آ ونڄ ہے تیݙا، اتھ اڄ کل گھر ہن نانگیں دے۔ او گزریا ویلا یاد ہیوی، کوئی تیݙے پیار کوں لوہندا ہا۔ تیݙے راہ تے ݙینہہ گزریندا ہا، ول شام کوں ٻک ٻک روندا ہا۔ او اپݨی مونجھ لہاوݨ لو، تیݙے آسو پاسو بھوندا ہا۔ منہ کر اسمان دو رو آکھیس، ہائے ہائے او صارف ہوندا ہا۔ میݙے پیریں چھالے ݙیکھ کرائیں، تھل ٻیٹ چنہاں وی رو پوسن۔ بھوئیں روسی ٻاکاں بھر بھر کے، ول ست اسماں وی رو پوسن۔ تیݙے ناں دا ویݨ جݙاں سݨسن، کندھ نال مکاں وی رو پوسن۔ جݙاں صارف میݙا ناں آیا، تیݙے گھر دے تھاں وی رو پوسن۔ توں من ونڄ منہ تے کیوں تھیندیں، جڳ جیویں مکرے مٹ ڳئے ہن۔ جیڑھے کل تئیں اکھ اچ اٹکدے ہن، احساس دے ککرے مٹ ڳئے ہن۔ جیویں آ کے حرص دی حرفت وچ کئی لوک بے شکرے مٹ ڳئے ہن، اونویں صارف دل دی تختی توں تیݙے ناں دے اکرے مٹ ڳئے ہن۔ تیݙے پیرے چمدے لوکیں کوں کہیں اچھل بھکائے اف نئیں کیتی۔ تیݙے پیرے چمدے لوکیں کوں کہیں اچھل بھکائے اف نئیں کیتی۔ کوئی ہاں وچ سیخاں پوڑی رہے، کہیں تیر چلائے اف نئیں کیتی۔ بے سینکا سمجھ کے بے عذرا جئیں جتھ جھݨکائے اف نئیں کیتی۔ تیݙا منہ ہا صارف ایں ڳالھوں جئیں جو الوائے اف نئیں کیتی۔ فی الحال تاں وقت دی کنڈ تے ہے، جݙاں ݙیسی وقت چکر ڈھاسی۔ حالی بھوئیں تے پیر وی نئیں رکھدا، تھیسی اݙرݨ توں بے پر ڈھاسی۔ میݙے پیر ہوسن، اوندے ہتھ ہوسن، او سو سو منتاں کر ڈھاسی۔ ایں ڳالھ کوں صارف یاد رکھائے، جݙاں ولسی سر دے بھر ڈھاسی۔ اور غزل، میݙے اکھیں کوں نیر کھا ڳئے ہن، تیݙے چنتے اخیر کھا ڳئے ہن۔ تیݙے لفظیں تاں کجھ وی نئیں آکھیا، تیݙے لہجے دے تیر کھا ڳئے ہن۔ ظلم سودھا زمیں تے آ پوندے، فلک کوں کہیں دے سریر کھا ڳئے ہن۔ دار گردن کوں چم کرائیں آکھے، تیکوں سچ دے پنیر کھا ڳئے ہن۔ لتھے کپڑے ہنڈھیندیاں ہن صارف، حق جو بھیݨیں دا ویر کھا ڳئے ہن۔ والسلام۔